نايقدن أيكونن نقطع على سو دابورو ناسي أبو غرام ودي بنا يركا قال مقد يلن تبل أسمر إيربورت رشي حايو نورمال هيد من حرارهم حالنا يتقرأ كخصوص ممسهم نورامات يوم نسخة فتت كلها يردكاني زعابر جينا حمد يوم استنتو نزلوا صباي يحاسب نوعدو صازي وصي حمت أم كله زيتوه أو حمت جزا تعكيرو التزربات زي ملكتك تخوينو السعابينو ساي ملكتك كان دبنا زعبية الناسي أنا كان 5 عمت 100 زيت قبل صبون تسريحة هاي تقمنيو تشجر زي زفتر زولون دحر اللي يسي كسر له أنت تبايل سنتا خوين كني خنس خنس تزربات زل خني يكون من أسير ركبوي خالي أيوة سب عايزه نحن أرينا لنا حزب تجري أنت أرينا يوم نمن يوم كتكوه من بيريم كم صلنا نسخهم تايتقول لكم ما نمسيو أبز عدنا خسفروا اللي صبوا السي سلازي خلنا نحناس حنتي إنا مالتي أبي غازلو تقرينا يكون أربونس عبت غازلو أربونس بيل بس كم زي أمزول يكون تقصروا حازبل يستحون على منو جهة هاري مودي قصني حبل الله اسكي أجرن حزب النباري كل جزء صغير ونكونن سلام طعنا هابلي كما ياللخم كما يتغنيو كبراتن فتواتن تختاتلتي شدن رياكت سوان جاير مسجن دحنا جهم انه نلومون كم تلمود بحدش فيديو بيلنا تراخيبنا لنا مالتيو إيشي كساب موداتا بدب مساي صنيحكم اب موداتا دما سامكن هوس فيديو كنسره تاب غورو رفلو بلون شرفلو بمبال مالتيو فيديو تاتي ناب كالوت سبا سلتباصحو ازي زمسكنكم حدش تخوينكم سبسكرايب تقبرو نبارات كوينكم رئيتو تاتن تصحفوا لي سبات كا زلعله كبرن موسان مسجننا لنا مالتيو سهل كيروس حوي مالتيو حماق ززارون كفؤات سبات ابزي نفوتو ميدياها اي تقربهم حماقات فقدو الو امو ميزان ايخا ميزان ايخا اي تدالون لباماتن مستوعلتن ترخيبكا مقرب يحيش تخكل زي اكوا زي ورق زخونه زربا مالتيو كمز خما خازبل صبو ريتو نصحفلي سهل حوي مالتيو حزيم كمصي ناومي أبابا إرى سقبل أنت شدن بشوم زي كيد نيروم سدتنيا أين قبلن أي بحالن شدن بعالم درجة سمع أمناي سدتنيا كامب خال إزيجا أي فك أدن أب سدتنيا كامب بعالم زيجا بناء عالم حجم على تي بعالم درجة أبوسي خال إزيجا أي فك أدنيو مالت نبارة زخانة ود تعدس كأتو أي فك أدنيو أبراهام ولد سلاسي you look like care about Eritrea smart as تجراوي because of Woyana and sympathizers of Woyana happened this kind of disasters on Eritrean people. I'm not quite sure about what you are saying, my bro, but to tell you frankly or to tell you really, we all contributed to this bad scenario. So we have to be reserved again, not to be repeated on us, because this is a result of our carelessness. And if you, as a society, if we give a careful eye to watch such kind of action or illegal actions or measures that should be taken by others, so we have to be responsible so to combat them. This is my message to you, wherever you are, wherever you go, Ilumali. سوزو تقراي كنسرح هنا نايقدن قال امارات خايبنان بالسودان كنا خنسرح تبلي لهم بالسودان كنعطو ليكون ولا امارات بريبنا بزيك بتقراي غيركا ناب يرترا منقد يلن زي رداكم دي قبل بدل منقد خايلن بركان وي امارات غيرنا دانا فرنا انتهي الأمورة هذا هو المنقدس يلن نايقدن أيكونن نقطع على سو دابورو ناسي أبو غرام ودي بنا كمان لمين لا أنا كو أهل اللاتني قامت اللاتني مسرع اللاتني كفل سراوي تالاتني مسرع اللاتني كفل سراوي تالني قانت اللني له أمن تايو أيو زي مالت أنس حدا جزء صبغي وكخوم زي يركخ تزارب كلها من علبات تي زي فوتو النسب يرعد ويك أي فرح يلكا خمزي عين الزربة تزارب تخل تخوني ما أنا أي صلوني كمزي عين الزربة مالت حدا تقالا ساين ديخا تايد حبوزة سنقو حبوزة حزق على تزارب برمو و لكن السعرينا كن فرسينا داخت بالكوين كات صبغي جن قانتا سامنتي أزلت كامالتي هذا
زلاتك أهدس أمنت أزلاتك برجيتنا حمد ديس ولا في دي إف ديس أنا كو أنتم سبات كتزارب وخطبلكو نعنا ونحسكم أنا زي تلالي بك أنا هيلوس عالم آتي خمسي غيركا قال مقد يلن تبل أسمر إيربورت رشي حايو نورمال غيت رايز بيرو تيكت قرط نو أسمرا بدبي حليفكا وتركيا حليفكا ندعيت مقد نصري فوتوني جن تخيلكا بنفاريت كم سبكا عندها تأتو تاشجر هلو كجبر كاب تقرأ هيتكا أو بكا بتيميت بقلة وليعها عميركا بتدوب سجيركا كتأتنا بيرتراد هم تيوم نورمال كم سبكا بكا تخيت رايز بيرو ورد قرط تيكت قرط عندها تخيت سدرابيتكا تركب أحوالكا تركب بكا ያው ስድታት ስለዝኾኑ እዩ በዚ ቃል ክገልጽ እየ ዝደሊ ስድታት ስለዝኾኑ ዓዲ እንዳማቶም መፅኦም ሻዕብያ ዓዲ እንዳማቶ ኣትዩ ኢዱ ንእግሩ ነእትዩ ሰብቀት ይቀትል እነዚኦም እንደገና ናይ ሻዕብያ ተቃዋሚተና ዝብሉ ከምና ኣማኑኤል ኢያሱ ዓይነት ከምኒ ትገርግስ ዝበሃል ሰብኣይ ዓይነት ድማ ኣብ እንዳማቶም ፖለቲካ ኣትዮም ይኹሱ ይሕብሩ ፃሕሊ እንዳማቶም ፃሕሊ ገዝኦም እናሓረሮም ፃሕሊ ናይ ትግራይ ከኹሱ ምምፅኦም ነውራማት እዮም ስለዚ ብሚድያ ታርጌት እንታይ ኣብ ትግራይ ዘሎ ፖለቲካ ኤርትራ እትወና ዲ ኣንታ እዩ ሓደ ብግልፂ ቅድሚ ሕዚ ኣማኑኤል ኢያሱ ዝበለውን ነይሩ ናይ ፕሪቶሪያ ስምምዕነት ከም ናተይ ድሌት እንተኮይኑ ክስፍረም የብሉን እዩ ዝብል ትግራዋይ እናሞተሉ ዝኾነ ዓይነት መንገዲ ዝኾነ ዓይነት ዕድል ረኺቡስ ናብ ስልጣን ዝመፀሉ ዕድል እንተልዩ ተንጥቀም እዩ ዝሓይሽ ብሞት ተጋሩ ኢልካ ካብ ምእማን እዩ تقرمنا تايدي مسكا عدم يلهم زي مسازيا حدا عدو زي اللسب كحنت أنقول خو عصف زي بعجبان بقلم بدنا وحنت جزا قينو ساتلايت نتاش منها تطق مطرح تاش مزقبل نوعل نصح يوصس نعاي نصح وص يحاسب نوعل وص زي وص حنت أنقول زي يطوى أو حنت جزا تعكيرو بعمت عكر زحدر ثم ارتبى نوعلم دا سردو ما تبي مش نق وزل فترات تقربيتون عايك نصح وصني محساب دحرك ياكل يمزلو ኣብ ደገ ዘሎ ኤርትራውያን ይምጽሙ ዓድም ኣትዮም ልክ ሓምዛ ሓማል ከምዛናትና ኣብ ዓድም ኢቶ ተዘይልተ ንስኻ ክትፍትት ከለኻ ይርድእካኒ እዩ ብዛዕባ ብርጌድና ሓመድ እዮም ዝትንትኑ ዘሎ ጽቡቕ እዩ ኣይድያ እዮም ረኺቦም ኣነ እኳ ከም ኢለ ሓሲበ ማለት እዩ ማለት ኣይድያ ዳ ረኺቦም ኣለዉ ከም ኣይድያ ዳ ገይሮም ይወስድዎ ኣለዉ እምበር ሲኢሎም ንምዝራብስ በቃ ዝኾነ እዚ ንወሰዶ ገሌሎም እዮም ተዛሪቦም እምበር እቲ ሓቂ ካብ ውሽጦም ኣሚኖም ልኹም ዘይኮኑ ርግፀኛ እየ እንድሕር ኣይምልከተን ዘይምልከተካ ተኾይኑ ሽግሩን ኣይምልከተካን ፈልጡ ዲኹም ባይዘወይ ከምኡ ምዃኑ እቲ ዘረባ ዘይምልከተካ ተኾይኑ ሰዓብየኑስ ኣይምልከተካን በቃ ይምልከተካን ሰዓብየኑ ሰዓብየኑ ዝምልከተካ እንድሕር ኮይኑ እቲ ዘረባውን ካብ መጀመርቱ ይምልከተካ ነይሩ ማለት እዩ ናትካ እዩ ነይሩ ማለት እዩ ክትዛረበሉ ዝግባእካ እዩ ነይሩ ማለት እዩ ኣነ ብኸምዚ እየ ዝኣምን ሕጂ እዚኦም ዞም ሰባት ታይብሉ ኣለዉ እቲ ሰዓብየኑ ፈሊጥና ኢና ርኢና ኢና በሉኻ እቲ ዘረባ በዓል ኣማኑኤል ዝዛረብሉ ዘለዉ ግን ኣይምልከተናን ከምኡ መንስ ሓዊስካ ዝተዛረበሎ እዮም ዝብሉ ዘለዉ ሓቀኛ እንተትኾን ነጋ ዘርኡ ዳ ኣብቲ ቀደም ዝነበረ ኣብቲ ክፉእ ግዜ ማለት እዩ ክልተ ሚድያታት እንደ ነረን ሽዑ ክልተ ሓንቲ ቲኤምኤች ነራት ሓንቲ ከዓ ኣሰናያ ነራ ሽዑ ኣይምልከተካኒ ብዛዕባ ዓድና ሰይትዛረብ ደይትብልን ሰብኣይ ትትኾኑ ወፂኻ ዓቕሚ እንተዘለወካ ሽዑ እንድሕር ደኣ ክትዛረብ ትኽእል ተነርካ ኮይንካ ሽዑ ለትወፅእ ትሕጂ ዘሎ ሚድያ እኮ ብድሕሪኡ ተለፊዑሉ ብድሕሪኡ ተሰሪሑሉስ ሕጂ እኮ ንስኻ ጥሪኻ ዘለኻ ምሽካል ሓዱሽ ማለት እዩ እዚ ተሓሶት ንምንታይ ኢና ዘይንገድፋ ሽዑ ወርቂ ካባ ተኸደናዮም ዞም ከምዚ ዝገብሩ ዘለዉ ሰባት ኢንክሉዲንግ ስታሊን ማለት እዩ ብዙሓት ኩሎም ሰባትስ በቃ ከምዚ ተርገብረሎ መረነዚ ኣቶም ገለገለ ትብል ታ መዓልቲ ሕልፍ ምስ በለትከ ንእሽለይ ከምዛ ወሊዳ ሕርዛ ቃንዛ ሕርሳ ትርስዕ ጓል ኣንስተይቲ ልክዕ ከምኡ ርስዕስዕ ቢልካ ብሙሉእ ማለት ሕርስኻ ትርስዕ እሞ ናብ ሓድሽ ምጥናስ ከዓ ተኣቱ ሕጂ እዚ እንታይ ይብሎ ኣሎ ኣይምልከቶን እዩ ሕጂ ተመልኪትዎ ቅድሚ 3-4 ዓመት እኮ እዩ በቃ ሰብኣይ እዚ ይዛረብ ነይሩ ኣሰና ቲቪ ማለት እዩ ከምዚ ሕጂ ሓደሽቲ ነገራት ኣቕሪብና ኢልኩም ትዛረቡ ተለኹም ሰባትስ እንዲዕ ዋላ ክትንትኑ እንተትጅምሩስ ክንደይ ነገር ዝትንተን ነይሩ ዋላ ምሁራት ትኾኑ ወይ ዝኾነ ቀራርባ እንተትደልዩ ማለት እዩ ከምዚ ኢልካስ ኣይምፅእዎን ከርተክለ ዛዕበየ ተውድ ኣከ ኣየርና ዘነበትና ሃለወት ኳ 78 ዓመት ተረታ ቃሌማ ጉባኤ ተኻይዱ ጉባኤ እኮ መስርሕ እዩ ንምንታይ እቲ ጉባኤ እዚ ዕንቀፍታ ኮይኑ ኢሉ መሳርሒ እኮ እዩ ጉባኤ ኣብ ጉባኤ ካ ተኻጢዕካ ሽንጥኻ ገትርካ እዋን ኳ ሒዝካ ትወፅእ ካሊእ ወሰን ጉጅለ ምፍጣር ተያምፆ ካብ ውድብና ዛዕበየት እናሲ ኣንኳን 50 ዓመት ሚት ዘይትገብር ፅቡቕ እንተሰሪሓ እንታይ ፀገም እኒኦ ዋ ኣማ ኣብ ዕድሙ ምውሳኽ ዲቱ ሽግሮም ድሕሪ ሕዚ ልዕሊ 50 ዝገበረ ውድብሲ ኣነ እውን ባዕለይ ኣብቲ ምቕያርስ እዋም ነይርኒ ኢሉ ኣብ ቴሌቭዥን ይሪኦ ኣለኹ ተዓብዪ ትባዕሉ ተቃለሰሉስ መሊሱ ባዕሉ ክቃወሞ እንታይ ኣምፂዎ እንታይ ማለት እዩ እዚ ኸ ትህዚ ትግራይ ውስጥ ተደብሩ ዘለኸ ታደ
دب بحر تعليق هذا اللخ ريحهم ما تقولكم بحر تعليقه أو سودان زنور بحر تعليقه تلزر ريحهم لهم أو دي زنور حبيت مرتتات صنحنا حجي ماما تزارو زلخن زربا صبقيو تزاربا خن انا نيجي لكم مالتي صبقيو تزاربا ولا تزلكن بسلات قرم 100 عامت منتاي زي تقبر شي عامت منتاي تقبر 1 مليون ولا ندحر عد مليوات تقبر فقادنا اي مالت سب تاريخ يا تقبرنا بري تحسرنا صبق تسراح 100 عامت قرفو 100 عامت 20 عامتس صبق تسراح صبق زي سريحه تنبرن نعخن دي صبق سريحه الكن بينخن تزاربو زلخن تشجر كو يخن تزاربا زلخن تاي تبلالخن لكن مي اب تايز بال اب سودان حنتلا غولنستيتي وي ادو غله زرأخن اب سدت حنتون ايكونتن بزحيو تعلقلقه حوس تقاصله زتدربين اب تكزن اب غله بمولو زموته غله امو منديس فطرو زله تشجر زي زفطر زله اندحر اليسي كصرلو انت تبايل سنتا خوينكن يخنسخن تزاربا زلخن يكوزلكن زله تشجرس ماني فطيرو اندحر صبقت انت نيرا 100 عامت كتقصل دليت انت نيرو خمسي عينه شجرات زي تفطر انت نيرا تشجر بعلخن تزاربو تشجر بعلخن تزاربكن كن تاود بتقصل تبلا ما تقصل ግን ምስ ሽግር ኣያ ክትቀጽልና ንብለክን ዘለና ሕጂ ተራዳዲና እንተ ኮይና ማለት እዩ በርኣነ ተዛረቦ ዘለኽን ዘረባ ዝወፅውልና ዘራረባ ክንስ ልእም ዝበለ ኩሉ ምህራዊ ትሕዝቶ ዘሎ ማለት መልእኽቲ ተመሓላልፋሉ ዘለኽን ኣገባብ ማለት እዩ ብጣዕሚ ብርቱዕ ደስ ይልና ኣነ ፈትወክን ከም ኣደ ወላዲተ ግን እቲ ተዛረቦ ዘለኽን ንባዕሉ ክልቲኡ ኮንትራዲክት ይገብር እዩ ሓሳባት ክልቲኡ ይጻረር እዩ ስለዚ ዘይጻረር ሓሳብ ተዝኾኑ እኳ ምሰማዕና ከነርና ሽግር ተፈጢሩ ኢልና እንዳውጋዕና እቲ ሽግር ዝፍጠር ዘሎ ኣኼባ ብኣኼባ መፍትሕ እዩ ኣኼባ ክንደይ ግዜ ክእከብ 3 ورحي كاب 3 ورحي على اخيبا لي وغادو كو مو زلالمهم تاكيو نسو تخالي سب كم انتاي كغبر ماكب كو نابلع كو يزكب زلو خالي سب غنا يبلع زلو سلازي حاسبي زلو نت زبلع غله زخونه نغرس كبل نيرو مالتي كومي انا ترديني ندحر كمزي تردي كن صبقيو اشي نسخه منيخا منسيس كنا عقصل حيلهم ኣብ ትግራይ ውሽጢ ዘሎ ናይ ህወሓት ኣመራርሓ ክጸሪ ኣለዎ ጻድቃን ክድገፋሉ ይጽረኢሉ መንእሰይ ይረከቦ እዩ ካሊ ኣይበለን ሰብ ኣይዝ بير تقرأي مخان كلنا نفلت عدون زفوت أي مخان كلنا نفلت نمنتاي وقع حمام يزي نمنتاي وقع برايفت نمنتاي سألك أنك مثلا كلام نقص نملس جورو الحاسك مستر تبايلوس نديهم كو حبينا ينامر يقول لي ملس نتاي يسوع كريستوس نعنا ملس ملاخنا أيو أملاخنا أي نعنا تاي مالتي غيرو زي مخان نيرو أرزق معالتي جنرال سألك أن تاي بالنيرو حزب تقرأي لوط يدلي بالنيرو لوطني علامة ديو ولوطني مرعدي لو تناي ناي لمعات ليو زيات بالاثر يبلا لو تصلن نصلي دي نحنا لو طنا كن بخمي من قد من مسحس انا ولو تاعتو ودبك حسك اتاعتو ارجيت وياني نحنا عينا تقارئنا امحاري يكون امحارنا بعلم بهره تግራይ ዝባሃል ወያኔ بهره تግራይ ዝባሃል ትግራይ نعنا وجد من حدش ولد قنقة تزارب يوم كتكو ودول يوم بتجراي نحن أرينا لنا حزب تجراي أرينا يوم نمن يوم كتكو من بيريم كم صلنا حجنا عايزين كلتي أن حسابات سي أنت عين تن كلت جافن زلوا كلت واحد جافات زغدا زرباتات تحد من إسيت عايز بالزلوا من إسي ولدو سلطانو يركب تباهيلو أنت عايز تسأجم كم عيلو أنت تزاريبو نمن تعيو نعو فلي خاوق عزب بهار زلوا حيرهم زجور وند حلو نمن تعين بينو تفليو كوك عتدليو أفتكزيو خوينات كتسب عين برنديوت نحرد أن مهلس مثلا كلام انجست دو غيرلو كعني أقليل توقشون تانيرس عين برندي بتشعو أنت حسب تاخذين زي تلعله هي عند لك أنا نسخة خمسة عين السبي خانيركا خمسة زجبر كاتفاءات لك أيو عند لك نايلو تسب عند لك أن حنوا على يبولو دحن تزرب شو تاخذين زي تلعله كلها مالتيو أحلام مسحات ياتا أجنة متياتا مالت طبعا عبي سوايك أبو أنت أي زبهر زلو نعخم عند لكم منينا هزبلكم سبيل نسخم وتفلت يخم جن تحاويسكم نسخم نبعلكم ولا حاويسكم الله سلا كي حوسنا إنا كون نسعر زلنا تبي أنا منقصو ودبيوت ولا لكم نسخم تنايت جراي تبي هرت جرايس بعلوس ودبيو عاوزي يتشجر تفاتير حجنا إحنا خلنا قفين خلنا ونحن نتعدى بمولدو أخيبات أتوكنا بلو نبمولدو نحرد آت فيه وخنا أسرو كم يجرنا خب بمنتاي بيجينا مسرح خنا نسرح مالتي بيجينا فيلتر كتجبروه صار من سيزخونه قاعدين نادس فحف صار تمرتي مالت زيكو صار تمرت مالت بأقباب خيط مهاريلو عم مكينا من قد تطوبيلو زو على مالتي كونكم اتناي بيت تمرت زنبره بجت نحرد أولعو نحرد أدق يسوكو بقى صار تمرتي السبعي منهم لو تقبل صار تمرت مالت نسي ترجم خمس ردان
ካልእ ድዩ መሲልኩም ወይ ከዓ ፀረ ትምህርቲ ክበሃል ተሎስ ተምሃሮ ገለ መንገዲ ዓጊቱ ከይትኸዱ ዝበለ ከምኡ ኣይኮነን እቲ ናይ ቤት ትምህርቲ ዝነበረ ትቐረብ ሕክምና ፀረ ሕክምና ፀረ ወድን እንድሕር ኮይኑ ፀረ ጓል ኣንስተይቲ እንድሕር ኮይኑ እዚ ከምዚ ዝበለ ሓይሊ ክፍለ ኣለዎ ክፍለ እንድሕር ኮይኑ ክግምገም ኣለዎ ከይግምገም ግን እዚ ማለት እቲ ህዝቢ በዓል እንተይልኩም መን ክግምግሞ ንስኹም እንታይ ትብሉ ኣለኹም መን ኣምፅኡ ኣብዚ ዓድና ከስፍረሉ ደልዩ ፅቡቕ እሰይ ስለዚ ኩልና ንሕናስ ሓንቲ ኢና ማለት እዩ ይገምገም ተገምጊሙ ክፀሪ ዘለዎ ከዓ ትብሉ መን ይገምግሞ መን ከይት ዝግምገም ድሕር ዳ ኩሉ ሓደ ኮይኑ ኣብዚ ኣነ ዋዕላ ተጃሚላ ትኸይድ ዘረባ ትመስል ዘረባ ስለ ዘላ እያ ማለት እዩ ዝግምገም ይግምገም ውልቀ ሰብ እንታይ ኮይኑ ዘይግምገም ንምንታይ ናፍቲ ይፅጋዕ ማለት እዩ ድሕር ጥፍኣት ተልዮ ኮይኑ ብጥፍኣቱ ሽልማት ተልዮ ከዓ ብመንፋዓቱ ይሽለም ማለት እዩ ትርጉም እስኪ ስምዕና ኦኬ እቲ ዓጋመ ጉዛይ ድብልካስ ንመን እያ እሺ ረድኒ ከረዳእካ ፅቡቕ ዘንበል ዓጋመ ጉዛይ ዝበሃል ማለት እዩ ረዲሃኒ ኣብ ትግርኛ ዘለው ማለት ኣብ ኤርትራ ዘለው ትግርኛ ዘይኮኑ ዝቐርቡንስ ኣብ ትግራይ ዘለው ቀርቡን ዝብል ሓደ በለለይ ክልተ ኣዲኡ ገዲፉ ሓትኖ ዝናፍቕ ወይ ከዓ ኣዲኡ ገዲፉሲ ሓትኖ ዝኩሕል ክልተ ሰለስተ ሃገር ሸይጥ ዕሱብ بخلت تنبسا سلست تنبسا بزناي تيك توك تمتينا مالتي لابنت انا بخلت تنبسا شيء نو كون يقول كنا امنتي هبه ታኣት ብዘላ ማለት እዩ ዓጋመ ጉዛይ ዝበሃል መን እዩ ትሕቶ ታሕቶስ መን እዮም ሕጂ ንሳ ማንነቶም ኣይትፈልጥን ካብ ኣከለ ጉዛይ ዝበሃል ዓዲ ቱ ጉዛይ ዝበሃል ካብ ዓጋመ ዝተባሃለ ቦታ ድማ ዓጋመ ዝበሃል ተወሲዱ ትሹም ኣብ ክልቲኡ ዝተዋሃዱ ውህድ ዝኾነ መንነቶም ሲ ካፕቲን ኮምፖዚት ኢልና ንሓዞ ማለት እዩ ዝኾኑ ማለት እዩ ዋላ በትሹሙ የዛረብ ዘለኹም ንሳ ግን ትብል ዘላ ኣዲ ገዲፉ ሓቱን ዝናፍቅዶ ገለገለ ዶ ኣሽሙር ደቅኔ ተዛሪበ ኢላ ትዛረብ ዘላ ዋይ መምሳኻትኩም እና 100 ሚልዮን ክንከውን 100 ሚልዮን ኣይኮነን عسرتن دينا بس كم زي أمزوج يكون تقصروا حازبل يصحون على منو جهة تهاري مودي قصني حبل اللوسكي حكريو أتقول دايزي حق نحر كوينو بتعمي يحزن مالتي أنا بتعمي مالت كمزي كساب بخمزي عنه نجار متررام نحر أجمبركم كوينكم بقى عشنتسي بقى قرن داوسات إجرن داوسات بقى تطويلة إكزامبل جلا زي أمس منيم إكزامبل جلا تتبعي الكاس إيهو كم دي عشنت مالت منيم تتبعي الكمس قالكم دوكم السالي اللي خنا مالت صبغيو أي تردي إن الله مال لالي مع كرة زي كلمة مريت كلمة تبع المسلمة ኤርትራውያን ኣብዚ ሰሙን እዚ ኣብ መንጎ ኢራንን እስራኤልን ዝተገብረ ናይ ሚሳይል ኩናት ኣብ ጎኖም ኣለና እናበልኩም ክትፍክሩ ወይ ድማ ክትሕጎሱ ይርኢ ኣለኹ ከም መንእሰይ ኣነ ክሓስብ ከለኹ ብዛዕባ ዓደይ ዘሎ ፀገማት ብኣውራጃ ብብሄር ብሃይማኖት ዝፈላለዩ ዘለዉ ኣሕዋት ሓደ ክገብር ኣብ ሓደ ሓሳብ ከምፆም ላይ ዝፅዕር እምበር ኣብዚ የድልየኒ ኣብዚ ምልክተኒ ወይ ድማ ክሕግዙ ኣብ ጥርዚ ናይ ምዕባለ ብኢኮኖሚ ይኹን ብሳይንስ ዝበፅሑ ሃገራት ደጋፍ ኮይነ ኣብ ስደት ኮይነ ዘምፅኡ ለውጢ ኣሎ ኢለ ይሓስብ ከም መንእሰይ ማለት መንእሰይ ዝብሎ ዘሎ ኣብ ዘይምልከተና ይንእቶ ዝብል መብዛሕትኦም እኳ ገና እዩ ጉዳጉድ ካብ ዝገርመኩም ጉዳይ ናይ ኢራንን ናይ እስራኤልን ዘሎ ጉዳይ እስላምን ክርስቲያንን ገረም ወሲዶም ዘሎ ክንደይ ሰብ ዝኣክል እዩ እስራኤል ዓዲ ክርስቲያን እያ ኢሉ ዝኣምን ኣብዚ ዓለም ብፍላይ ምድሪ ሓበሻ ትፈልጥዎ ንሕናሲ መበቆል ሃይማኖት ክርስትና ማለት ተኣምላኽና ኢየሱስ ክርስቶስ ተሰቀለሉ ዓዲ እዩ ኢልና ኢና ንኣምን እምበር ኣብኡ ሲ ዓዲ ክርስቲያን እዩ 3% ድዮም ገለ እኳ እዮም ቶም ካልኦት ሃይማኖታት ተደሚሮም ጠቅላላ ማለት እዩ በሃይ እስላም ክርስትና ገለገለ ተደሚሮም ካብ ጁሽ ወፃ ማለት እዩ ከምዚ ኢልካ ተሓስብሞ ዳሕራይ ከዓ ሓደ ፍልስጤም ተወቂዓ ማለት እስላም ተወቂዕሎ ማለት እዩ ኢሉ ኣብዚ ኮይኑ እንኳዕ ሰይበለታ ገለ ዝብል ሰብ ኢኻ ትርኢ ማለት እዩ ካብ ሓቂ ዝረሓቐ ማለት ካብ ሓቂ ዝረሓቐ ፍልስጤም ባዕላ ጀሚራ ባዕሎም እዮም ጀሚሮም ሃማስ ባዕሎም ይፈልጡ ጉዳይ ኣይኮነን ሕጂ ኣነ ከም ሰብ ግን መን ይሕዝኑን እንተልኩም ብፍላይቶም ዕጡቃት ዶ ገለገለ ዝበሃል ነበሮ ንሳቶም ይኮኑ ዝሕዝኑ ንሳቶም ዳ ባዕሎም ንወፀይና ኢሎም ናብ ዝኾነ ሽግራት እዮም እቶም ህፃውንቲ እቶም መናእሰይ ኣብኡ ዝሞቱ ዘለዉ ግን ብጣዕሚ ዝሕዘን ቀፂሉ ሕጂ እውን ይቕፅል እሞ ተሰብ ከምቲ መንእሰይ ዝብሎ ዘሎ ነናይ ባዕሉ ሓሳባት ንእከለ በቃ ከምዚ ንሕና ኣብ ጎኒ ክስተለና ሳፖርት ንገብር ኢና ገለገለ ኣብቲ ኮሜንት ኢኹም ትሪእዎ ማለት እዩ ኣብቲ ኮሜንትስ በቃ ተዓዘቡ ክትሪኡ ዓለምስ በቃ ሓንቲ ትሬንድ ክትህልዋ ማለት እዩ እዚ ንሳልሳይ ኩናት ዓለም ውሕስ ዝኾነ ባይታ እዩ ባይዞ በቃ ካብቲ ዝርድአኒ ማለት እዩ ኢራን ትውቅዓላ ኢልካ ብሃይማኖት ዝተልዓለ ኩናት ካብ ምዕለብ ስለዘይብሉ እንድሕር ኢራን ወቂዓ ኢልካ ዝኾነት ዓዲ ክርስቲያን ስለዚ ወቅዓትለይ ስለዚ ሃረመት
اللي قليل كان حرف فنطرطر تبل لي خوينكا توانا شجرو زي خجمر بهايمانوت زمص خوينات بهايمانوت زمص طفات دما بقى معلبي يبولن هلقيتيو بقى زي بتعم خبيد ነገር ማለት ዓለም በሙሉስ ምናልባት ቀደም ስኳት ካልአይ ኮይናት ዓለም ገለገለ ፖለቲካ ወሰላልፈ ኃይልታት ዶ ገለገለ ኃይልታት አክሲስ ገለ ምሕዝነት ገለ ሱለስ ኪዳን ገለ ኸም ዳበልካ ይነሩ ሕጂ ግን ሕርኮም ኢልካ ናብዚ ሕጂ ወሪድና ያዘለና መልእክትን ቴማ ንሕርዳ ወሪድና ተዝኸበረ ነገር እዩ ሶ ጥንቃ ክንገብረሉ ዝግበአና ብጣዕሚ ብዙሓት ሓሳባትን ወግዕታትን ከም ዘለው እቲ መንእሰይ ያረዲና በሊሕ መንእሰይ ብጣዕሚ ነድንቕ ጎበዝ በርትዕ ሃገርን ህዝብን ነባሪ ኩሉ ግዜ ዝቕየሩን ኣይኮነን ኣደኻ በዲላትካ ሓሚቓትካ ዋርኤቨር ኮይናትካ ክትቅይራ ትኽእል ኣይትቕይራን ኢኻ ተዘይኮይኑ ኩልና ሲ ኣብዚ ዘለናዮ ሕጋዊ ዝኾነ ዘይግነት ኣለና ንምንታይ ኢና ንሆላንድ ንኣሜሪካ ንእስራኤል ዋርኤቨር ኣብዚ ዘለናዮ ንምንታይ ፍቕሪ ዘይህልወና ንምንታይ ዳ ለይትን ቀትርን ጢን ንበሃል ኣለና ንምንታይ ዳ ንሕድሕድና ሓነፍዝ ንበሃል ኣለና እንታይ ድቲ ምስጢር ኤርትራ ሃገርና ስለ ዝኾነት ካብ ኣወፃእኻ ክንነብር ስለ ዘይንኽእል እቲ ንዓና ክንነብረሉ ምቹእ ዝኾነ ሃገርና ስለ ዝኾነ እዩ ስለዚ ሃገርካን ህዝብኻን ኣይቅየርን እዩ ስርዓት ኩሉ ግዜ ወዳቂቕ ተቐያሪ እዩ ኣንጻርቲ ስርዓት ከዓ ንቀንስ ኣለና ሲም ንሕና ደቂ ኣባት ኢና ክንብል ከለና ብፅንፅዋ ኣይኮን ደቂ ኣባት ኢና ክንብል ከለና ኣብ ብሉይ ሒዝና እዩ ኣክሱም ናይ ልዕሊ 3000 ዓመት ዛንታን ታሪክን ሒዝና እዩ በለው ስልጣኔ መጠራቕ ሓይቶ ሒዝና እዩ ኣብ ርእሲ መሬት እዩ ዘሎ ግደፎም 2000 ዓመት ዝገበረ ገዳማት መፅሓፍቶም መበሎ 4000 ዓመት ዝገበረ እዚ ልዕሊ እውን ዝኸደ ተቆዲሙ እዩ ዘሎ ብዓይንኻ ትሪኦም خاصة سيلك هم وركي كونان تهان حاجي عمنا وقدم كزاربو خلو حدا غزه مريروم زاربو زنور إلهم خا غريفهم مالتي خمزي سلطان اقسم غلغله بقى تاقسم يلان ولا بعينهم ايترئن يميلهم كمزي زوله ግን ዝጭበጥን ዝደሰስን ካበይ ምዃንካ በን ምዃንካ ዝሕብር ጽቡቕ ታሪኽ ኣሎ ንዕኡ ንሰነያ ብፍቕሪ ማለት ሓደ ኢና ነርና ምባልስ ጸገም የብሉነት ሰብ ሓደ ኢና ነርና ሓደ ንኹን ኢልካ ሰብ ተጻሎ ኢኻ ዋ ንበት ንፋላለ ንበይንኻ ግን ከጥቅዕካ ገለን ዝብለካ ሰቢኻ ምሽ ትናደድ ድሓንተ ሓደ ምዃን ሞ ሓደ ዓዲ ምዃን ገለገለ ኣይትካልን ወለ በትሕጂ ዘሎ ካይዳሲ ከቢድ መስርሕ ከቢድ ልፍዓት ዓመታት ኣዝማናት ዝወደአ ከቢድ ጉዳይ እዩ ኢልና ድሓን ንበገስ ካብዚ ነገር እዚ ንበገስ ቲ ሓደ ግን ሓቂ እኮ እዩ ትግልባጡ ግን ሓቂ እኮ እዩ ማለት ተሳኒኻ ምንባር ተሳኒኻ ንምስራሕሲ እንታይ ጸገም ኣለዎ እንታይ ሽግርካ ኣለዎ ዝብል ርእይቶ ኣለኒ ናይ ሎም ዓንቲ ቪድዮ ነዚ ዝመስል ነይሩ ጽቡቕ ሓሳብ ካብ ጽቡቕ ሰብ ካብ ጽቡቕ ኣእምሮ ካብ ጽቡቕ ዝሓስብ እዩ ዝምንጩ ጽቡቕ ሓሳብ እንተለኩም ኣብ ናይ ኮሜንት ቦታ ጻሓፉ ብዘየገድስ ዝኾነ ይኹን ዓይነት ተሓሳስባኹም ተጽሕፉ ለይ ኣነ ወላ ሓንቲ ጸገም የብለይን ክቕበለኩም እየ ግን ከዓ ጽቡቕ ሓሳብ እንተዝኸውን ኣነ ብዝያዳ ማለት እዩ ደስ ይብለኒ ናይ ሎም ዓንቲ ቪድዮ ነዚ ይመስል ነይሩ ክሳብ መወዳእታ መደብ ምሳይ ጸኒሕኩም ኣብ መወዳእታውን ተኸታቲልኩሞ ሸረፈለው ኢልኩም ስለትኸዱ ብጣዕሚ እየ ዘመስግን ልዑል ምስጋና ኣለኒ ንኹሉ ሰብ ማለት እዩ ኣብ ናይ ሎም ዓንቲ ቪድዮ እንኳዕ ብድሓን መጻኹም ኢለ ዝጀመርኩሞ መደብ ድሓና ቀኒዩታ ብምባል ዛዚመ ኣለኹ ጽቡቕ የስምዐና ሰናይ ቅነ